گپ مجلس دیما روان انت تو علی چراگ مارا نو غزلے اشکنانی جی۔ یک غزلے کہ شپ کہ لنجی شپا سرپنت گلاب۔ شپ کہ لنجیت؟ شپ کہ لنجی شپا سرپنت گلاب۔ واہ۔ پا کیا روک بمرنت گلاب۔ واہ، واہ۔ باز وش۔ شپ کہ لنجی شپا سرپنت گلاب، پا کیا روک بمرنت گلاب۔ چم چیرنت راہ و کشکانی۔ چم چیرنت؟ چم چیرنت راہ و کشکانی۔ گام گاما ادا اڑنت گلاب۔ واہ۔ باز وش۔ وشبوانی کمان سکیں دلا۔ جی۔ وشبوانی کمان سکیں دلا، نوں من زاناں منا کشنت گلاب۔ واہ۔ سر گراناں پہ آس دیدارا۔ سر گراناں پہ آس دیدارا، کایاں نزیک ء بن گرنت گلاب۔ واہ۔ وہدے نوشنت لنٹ کیفانا۔ واہ۔ وہدے نوشنت لنٹ کیفانا، چو شرابا منا گرنت گلاب۔ واہ۔ وہدے نوشنت لنٹ کیفانا، چو شرابا منا گرنت گلاب۔ ماہ و استال پیما آگاہ انت۔ واہ۔ ماہ و استال پیما آگاہ انت، نئے کہ وپسنت و نئے ترہنت گلاب۔ واہ واہ۔ او تو وتی چم بستگاں دیریں۔ تو وتی چم بستگاں۔ تو وتی چم بستگاں دیریں، نوں تئی چمانی جور بنت گلاب۔ واہ واہ واہ۔ او جمبرے پیمیں درد و کولنجاں۔ جمبرے پیمیں درد و جمبرے پیمیں درد و کولنجاں، چو گروکا دلا جننت گلاب۔ واہ۔ سیاہ شپے نمبیں قدہاں نوشنت۔ سیاہ شپے؟ سیاہ شپے نمبیں قدہاں نوشاں، سرجمیں روچ ء تترنت گلاب۔ واہ۔ واہ۔ او وہدے دریا ء من بچاراں علی۔ ہاں، وہدے دریا ء من بچاراں علی، سربرا آپ ء زنزرنت گلاب۔ واہ۔ واہ۔ پا کیا روک بمرنت گلاب، شپ کہ لنجی شپا سرپنت گلاب۔ واہ واہ، باز وش۔ شپا سرپنت گلاب۔